اندر الله جي ذات بابرڪات فرمايو، اي منهنجا ٻانها! مان رب توهان کي مسافر بنائي موڪليو آ. مسافر اهو عقل وارو ڪونه چئبو آ، جيڪو پليٽ فارم جي نالي چوي ته منهنجو آ. الله فرمائي ٿو، اڄ تون موجود آن، سڀاڻي ڪي ٻيا موجود هوندا، مگر منهنجو الله ٿو فرمائي، زمين ساڳي آ، جيڪو ٽيم جيڪو رهيو آ، جيئن رهيو آ، ان کي ان جو حساب ڪتاب ڏيڻو پوندو. بلڪل بلڪل سائين. جنهن جي پنهنجي گهر جي جڳهه هوندي آ، اهو مسواڙ ڏيندو آ؟ نه سائين. جواب ڏيو. نه سائين. ٿورو ڳالهائيندؤ مون کي مزو ايندو. جنهن جي پنهنجي گهر جي جڳهه هوندي اهو ڀلا مسواڙ ڏيندو؟ ڪونه ڏيندو نه. مسواڙ ته اهو ڏيندو جنهن جي پنهنجي جڳهه ڪانه هوندي. سادڙا لفظ ڪري سمجهايان. الله جي زمين ٽي دفعا ڏينهن ۾ توسان مون سان ڳالهائيندي آ. صبح جو سوير به ڳالهائيندي آ، منجهند جو به ڳالهائيندي آ، رات جو به ڳالهائيندي آ. اي زمين چوندي آ، او منهنجي مٿان مسافر هلڻ وارا، اڄ تون منهنجي مٿان پيو هلين، اڄ تون منهنجي مٿان پيو هلين. الله توکي پاور ڏنو آ، جيئن وڻئي تيئن ڪر. الله مون کي صبر ڏنو آ، ليڪن ياد رکي ڇڏجان، زمين چوندي آ، ياد رکي ڇڏجان، قرض اهو کڻجان، جيڪو سڀاڻي ڏيڻ ۾ سولائي ٿي پوي. سبحان الله. هي زمين چوي ٿي قرض اهو کڻجان، جيڪو سڀاڻي ڏيڻ ۾ سولائي ٿي پوي. اڄ تون منهنجي مٿان پيو هلين، سڀاڻي تون منهنجي هيٺئون هوندين، مان تنهنجي مٿئون هوندس. اڄ تون جيڪڏهن منهنجو قدر نه ٿو ڪرين، سڀاڻي مان تنهنجو قدر ڪانه ڪندس. زمين کي جواب ٿا ڏيون، او الله جي زمين! ٻڌاء ته سهي، توکي ڇا کپي جو سڀاڻي تون اسان سان نڀائين؟ اي زمين چئي رهي آ، منهنجي مٿان الله جو ذڪر ڪري هلندو ڪر، منهنجي مٿان سهڻي محبوب جو درود پڙهي هلندو ڪر، منهنجي مٿان جڏهن محفلون سجائين، راڳ جون محفلون نه سجائجان، ڪنيون گنديون محفلون نه سجائجان، شرابن جون محفلون نه سجائجان، مان گهٽ ڪانه ڪنديسين، ڇو ته جڏهن گندي محفل منهنجي مٿئون هلندي آ، الله جي رحمت ڪانه وسندي آ، جڏهن قرآن جي تلاوت هلندي آ، مصطفيٰ جو درود هلندو آ، الله جي رحمت وسندي آ، زمين چوي ٿي ته منهنجو سينو ٺري پوندو آ. هڪڙو پيء پنهنجي اولاد کي چوندو آ ته منهنجا ٻچڙا اهڙو ڪم ڪر جو منهنجي عزت دنيا ۾ ٿئي، اهڙو ڪم نه ڪجان جو دنيا ۾ منهنجي عزت نه ٿئي، ائين نه ٿئي ته پٽ هيء زمين منهنجي لا تنگ ٿي وڃي، ڪيئن زمين تنگ ٿيندي آ، ٻچا اهڙا غلط ڪم نه ڪجان جو ماڻهو طعنا هڻن، مهڻا هڻن ۽ مان انهن جو سامهون نه ڪري سگهان. زمين به چوندي آ ته منهنجي مٿان هلڻ وارا اهڙا ڪم نه ڪجان جو سڀاڻي جيڏي مهل منهنجي هيٺئون اچين ته مان به توکان پلاند وٺان ۽ تون دانهون ڪوڪون ڪرين، تون منهنجي مٿان هلين ٿو، الله جو ذڪر ڪر، رب جو قرآن ڪريم جي تلاوت ڪر، حضور تي درود پڙهه، جهڳڙو نه ڪر، جهيڙو نه ڪر، ڪوڙ نه هڻ. فساد نه ڪر، ٻئي جو حق نه کاء، تون منهنجي مٿان امن ۽ سلامتيء سان هل، مان زمين ٿي ڪري واعدو ٿي ڪيان، جڏهن تون منهنجي اندر قبر جي صورت ۾ ايندين، مان به الله کان دعا گهري تنهنجي لاء سلامتيء واري بڻجي ويندس.